بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ پاک ناما۔ فرید بلوچ آں از شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہان صحت و سلامت بکنت و ہچ گونہ سختی و سوری مگندنت۔ و ہمیشہ اے دعا کنیں کہ خداوند بین بلوچ قوم اتفاق و اتحاد ایجاد بکنت۔ مروزی در مورد برنامہ 10 تیونر کہ پیسریں اعلان کو کہ تغییرات تہی اہتت، شریں اعلان کو۔ الان اے برنامہ مجدد دگہ مشکلی تہی اہتت برای ساز کنگ۔ دیر پچ بو، تبلیغات یاریت، ایشی حوصلہ برو۔ نون دوستان چون بکنن کہ اے مشکل ہم برطرف بود۔ وقت کہ پیتش ساز وتا ساز بکنید، انٹرنیٹ خاموش کنید۔ چہ وائی فائی و چہ انٹرنیٹ گوشی و۔ وقت کہ خاموشی کنید، ہم برنامہ زود پچ بود، ہم تبلیغاتی نبود۔ و ساز شمارا دقیق ساز کن۔ الان ما ساز، ساز کرتگ و ہمے برنامہ ہم ساز، ساز بوتہ، چیکی کن۔ البتہ اے ساز نوک و خراک تنی و ننیسا۔ وش جواب نہ دنت۔ باید یک مدتی ری بگوزیت تا وش جواب دنت، بلے ہرچ کہ ساز کونہ تر ببوت، وشتر ساز زوریت، وشتر جواب دنت۔ اے ساز نوک و پوس نوک و خرک نوک و بے خاطر وش جواب نہ دنت، بلے ساز و دگہ از نظر ساز ہچ گونہ ایراد نیست۔ آ جواب داتینی گو جنگ و ساز کنگ و بہ مرور زمان خرک سرجائی نندت و سرود آواز وت ویل دنت۔ نوں پدا بعض از دوستان جست کنیں کہ دلیل چیو کہ مثلاً برنامہ ما ساز کنیں، حروفاں سبز نہ بیں، ثابت نہ ہوسیں۔ ادھر چہ دوستان بزرگوار اگر خرک نامیزان ببو، سرپوست خرک نامیزان ببو، سرود ساز نہ زورے۔ نو اول چہ خرک تنظیم کنگ، چہ اے خرک اے دم بی، دارو کجا نزدیکی دارو اے دم بی۔ پدا اگر چوشی بگرے ما شما اے سری ادا بے حالت۔ دوستان چو کنن، مثلاً نزدیک ہست چوشی بچارن، وت چش اے سری اے جاگہ۔ الان چہ دقیق ادا یہ۔ خب، انچو فرمائشیں کرت، پس خروک دم بی ادا ببو، بے حالت، اے داروک نزدیک دار سریہ ادا۔ خب، ایشی از تنظیم۔ نوں پدا دندان خرک ہم اگر راست برگ ببنت، چٹ بے حالت برگ ببنت، ادا ہما اے خروک سرپوست وش نہ نندیت۔ باید دندانیان چو کشکائی برگ ببنت۔ پہ کش برگ ببنت۔ تنہا سیم کہ دندانا راست برگ بوت، زیلو۔ نو اشی بعد ہم ہرچہ ای سیمان بہ سمت چپ کشگ ببن، آواز سرود سنگین تر بوت۔ ہرچہ بہ راست کشگ ببن، سبک تر بوت۔ اے تنظیم ساز۔ نوں پدا ہر سرود ری یک جای تنظیمی و بل حد استاندارد گیشتر سازان شیو کہ دک پیچ بستا یک لانکوڑ کہ یک سیمانی دیم تر بیار از جای کہ پیچو ای جاگہ ہم دگہ اکثر سرودان جواب دیں۔ پدا ای سیمان ہم کہ دک دوم بی بندے، سیمان چو فاصلہ مہ دے، مثلاً سیمان یک جاگہ کنے بگیشینیتش کہ سیمان سرہم مہ بن۔ الان ما روتا دور کنیں، دوستان متوجہ ببیں۔ خب، چہ ای سیمان الان ادا، ای سیم نباید فاصلہ ببین، پدا ای سیم نباید سر مسر ببین۔ مثلاً ای سیم سرشی سوار بو، آ سیم سرائی سوار بو، آ سیم سرائی سوار بو۔ بعد ای سیمان کاملاً جدا ببین و در یک خط ببین۔ بس ہم دک شیطان دار تا ادا۔ گڑا دگہ ای سرود ہم وش ساز زوریت، ہم وش تنظیم بوت۔ ہدف ایشو کہ ای چیز کہ ما از استادان یاد گپتہ، ما شاگردیں، در حال یادگیری ایں، تنی وھدی استاد نہ ایں۔ بلے بر حسب نیاز دوستان سازش ہا، استاد نیست، وتی ساز ساز کرت نہ کنیں۔ ما ہم بر حسب وظیفہ برای خدمت قوم وت، راج وت، اے چیزاں کہ ما اش یاد گریں، برای وتی راج شنادیں، تا ایشی کہ مئے راج بتوان استفادہ بکنت و بہترین نحو از وتی ساز استفادہ بکنت۔ دعا کنیں کہ اللہ رب العزت تمام واجہاں صحت و سلامت بکنت، ہچ گونہ سختی و سوری مگندنت۔ اللہ گنجیں رحمتانی با۔